السلام عليكم سميرة من دار ضيافة لي سيبري من إقليم جديدة اللي تتبعد على جديدة بعشرة كيلومتر الطريقة الرئيسية المؤدية لمدينة مراكش. غادي نقدم لكم أنا وزوج ديالي كريستوف دريس وصفات نتمنى من الله أنها تعجبكم. كاين 12 غرفه هما هي عباره على بيوت بحال اللي بانجالو بحال دي بتيت فيلا اللي كنقدروا نستقبلوا فيهم العائلات. كاين الغرف اللي كيستقبلوا اربعه الناس ثلاثه الناس حيت كاين بزاف العائلات اللي تيجيو اوروبيين ولا اجانب ولا مغاربه حتى المغاربه بزاف تيجيو عندنا أكثر الناس من المغاربة القاطنين من الخارج ولا المغاربة تيجيو من الدار البيضاء ولا من الرباط. المهم فهاد المؤسسه ديالنا ان الناس تيحسوا براسهم بحال في البيوت ديالهم ان الطاقم ديالنا حنا صغير ماشي بزاف الناس خدامين هنايا الناس اللي خدامين هنا اكثريه جايين غير من المنطقه ديال هنا ديال الفندق اللي كدور دار الضيافه اللي تنفورميوهم تنعلموهم المهن وداكشي ديال الطبخ ولا في تنظيف غرف وفي المطعم والحمد لله تتعلموا مزيان وتتعطي واحد النتيجه مزيانه. اليوم غادي نقدموا للمشاهدين ثلاثه ديال الوصفات سلطه ديال سرطان البحر سلاد دو ماغ ريزوتو دو ريدفو اللي هو الروز بلاري ولا الهبيله ولي كريب سوجيت. 5 4 3 2 بسم الله توكلنا على الله. السلام عليكم غادي نقدموا لكم اليوم واحد سلطه ديال الاوماغ اللي هو سرطان البحر مع الشيف كريستوف ادريس. غنقوم فيها une petite salade à base de homard au senteur du sud. Un beau homard qui fait à peu près dans les 1 kg. Le but de cette salade, c'est de bien cuire le homard. Un homard comme ça, on va le cuire 10 minutes dans un petit bouillon de volaille. Comme ceci, avec des carottes, du céleri, des herbes, du sel et du poivre. اذا غادي نطيبوا في واحد المرق اللي درنا فيه باش يجي المذاق ديالو مزيان نديروا فيه الجزر درنا فيه الرومارين الازير ورقه سيدنا موسى باش ياخذ كاع داك المذاق ديال داك المكونات ديال المرق. البلوز امبورطون يفو دو مار فيفون انه غنغطسو حي المرق. غنخليو سلطه البحر ديالنا يطيب في هذا المرق ديالو 10 ديال الدقائق في العافيه مهيله ونرجعو نكملو الوصفه ديالنا. سلطه البحر ديالنا ها هو دابا طاب. الشيف غادي يقدم لكم كيفاش تنهرسوه تنقطعوه على زوج باش نقدموه في الوصفه ديال السلطه. On ouvre bien ici et on va voir un petit os qui va sortir.
but c'est de l'avoir la plus entière possible. Pour le romarin, ce qu'on appelle les jointures. وما تخافوش منه غير هرسوه باش ما تطيعوا منه حتى شيء ولا تيت خرجوا منه كل شيء مالسوسي الكاس نيفو دو لا كو وليكراز غادي نكملوا نقشروا الهومار ونتلاقاو من بعد. Donc le but maintenant, c'est qu'on va préparer les fruits, parce que nous, on fait les salades à base de fruits, d'accord, avec des sucrines, des endives, on va travailler avec de la pêche et des brugnons. Sauf qu'on émonde les fruits pour bien retirer la peau, pour pas qu'il y ait d'amertume, d'accord. Donc, on va couper ça délicatement. كيف ما شفتوا معنا الشيف غادي يوجد باش نديكوريو لاسيت باش نكملوا الطبق ديالنا ونتلاقاو من بعد. دونك maintenant on va commencer le dressage. Oui. Donc on va prendre les petites endives. إذن دابا غادي نزوقوا لاسيت وقد ما زوقنا لاسيت قد ما كتفتح لك الشهيه وتعطيك. Juste les émincer légèrement comme ça, pour leur laisser une forme. Là, on va prendre les petites sucrines. Comme on est du sud, nous on aime bien les herbes. Je fais bien la ciboulette. Un petit peu d'estragon, pas trop parce que c'est une herbe assez forte. Donc la base, on fait une vinaigrette mais en direct, c'est-à-dire légèrement de poivre, le sel, l'huile d'olive, et le pesto. Le pesto. Le pesto, on a fait avec les tomates qui sont séchées. تنكرموها في الفران وداكشي وكنطحنوها مع الحباق ومع زيت زيتون الثومة باش يعطينا هاد الخليط. دونك لا اون نوت بيتيت تيت دو هومار. خليك par les grognons.
Bah, est-ce que ça marche très bien avec l'avocat, avec le melon? Après, le homard. Donc ça, c'est un homard pour deux personnes. تنتقطع على شكل دوائر. وتنجيبو نحطوه فوق السلطة. إذا الطبق ديالنا اللي هو سلطة سرطان البحر اللي قدموا لنا الشيف دريس. ها هو يا. قدموا لكم الصحة والراحة. دابا غادي نمرو الطبق الثاني اللي هو ريزوتو لو ريدفو لاري كنسميوه حنا لاري ولا الهبيله عندنا في المغرب وتقدروا تستعملوه في عواد ريزوتو ولا ما وجدش عندكم لو ريزوتو تقدروا ديروه بالمحمصه ديالنا حنايا دونك لو بوت سي دو روتيري الشيف غادي يورينا كيفاش نقيو هاد الهبيله اون فوا كيلي بيان ايبلوشي اون فوا البلانشير dans un bouillon. بالنسبة لكم نتوما تقدروا تطلبوا من الجزار ديالكم ينقي لكم هذا لاري و لانه يعرف يحيد كيحيد كاع ديك الجلدة اللي تتكون لاصقة عليه من الفوق باش ينقيه مزيان. Vous voyez, c'est bien nettoyé mais il reste encore de la peau et là on va le blanchir pour le durcir pour pouvoir bien le préparer. À une dizaine de minutes, il y a des impuretés qui vont remonter du riz de veau et après on va pouvoir le préparer pour la suite de la recette. Donc, هو لو ريد فو ديالنا لاري هو ديالنا طاب اتبعوا مع الشيف الطريقه باش ينقي مزيان وهذا وغادي غادي ان شاء الله تنجحوا نفس الطريقه عندكم في البيت ديالكم. Bien récupérer toute cette petite peau. Oui. Ça va d'avoir un riz de veau bien tendre. Là, il n'y a plus rien dessus. Là, on va mettre le tahdir de l'ours de notre risotto. Environ 15 minutes. Ça va être le risotto. Là, le but pour démarrer un risotto, il faut un petit peu d'huile. D'olive. Parce qu'on va perler le riz. C'est très important. Et c'est du riz. Le riz à risotto, le riz cassé. Quand on dit perlé, sel, poivre. Et ce qu'il faut maintenant, c'est l'enrober de toute l'huile pour qu'il devienne translucide. الرز ديالنا كيف ما شفتوا شاف دار فيه زيت زيتون شويه البزار شويه الملح وتنخلطوه مزيان مع داك زيت الزيتون لانه تي خصو يطيب على العافيه مهيله بزاف باش ياخذ كاع داك يشرب كاع داك زيت الزيتون اللي درنا معاه دونك ابري اون مول ليجيرمون مرق دجاج Donc, le riz, il faut toujours le remuer. Et au fur et à mesure de la cuisson, il va falloir remouiller. Donc, je pense que je vais le chef. Nous allons faire le marco une fois, quand vous avez le marco de la dajage, nous allons ajouter le riz de la dajage. Et là, il faut laisser cuire tout doucement, pendant 10 minutes à quart d'heure. خليه يطيب 10 حتى ل 15 دقيقه وتنقصوه في العافيه
باش يطيب على خاطره. اذا كيف ما تبعتوا معنا لاري ولا البيله هو ديالنا طاب. الروز ديالنا اللي صوبناه حتى هو هو واجد. الان الشيف شنو غنديروا دابا؟ Maintenant, on va préparer la sauce champignon pour pouvoir remouiller notre riz, pour pouvoir faire notre risotto. Okay. Et donc, on continue la sauce avec le feta air, le champignon. Est-ce qu'on peut utiliser quelle sorte de feta? Champignon noir. Shiitake. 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 Et le fatar al-aswad. Il a qu'à l'quitou gher champignon de Paris. Hita le champignon de Paris? Oui. Champignon de Paris. Li wa moutouajad aktar men le champignon noir ou le champignon shiitake. On va prendre. Donc on a notre bouillon de volaille, nos champignons, qu'on met tout doucement sur le gaz. On va laisser cuire 5-6 minutes, on va le crémer et la sauce après est terminée. Il y a juste à vérifier le sel et les poivres, c'est tout. Là maintenant on va crémer la sauce, juste un petit peu. Vous laissez combien de temps? Une dizaine de minutes. À chaque près. Voilà. Ça va réduire, ça va épaissir et ça va donner cette sauce-là qu'on a préparée avant parce que c'est trop long à préparer. Voilà. Après, le but, une fois que la sauce elle est prête, il faut finir de préparer le riz de veau. Donc, on travaille sur un risotto. Donc, on fait des belles petites escalopes. C'est le poivre. دان غادي نكملوا دابا التحضير ديال لاري. Donc, avec غير شويه د الزيت ماشي بزاف باش يتحمر نحمرو على الجهات بجوج. Le but c'est juste de donner une belle coloration. Ça prend 3-4 minutes. Comme ça, là, on va pouvoir finir maintenant de réchauffer notre riz. Mmh. Et après, on va pouvoir commencer à dresser l'assiette. Donc, comme le tahdir ديال الروز. Donc, la sauce qu'on a fait préalablement, qui a réduit. ديال la crème fraîche, qu'j'da taria, ou ديال les champignons, le samna. Le riz qu'on a préparé. Qu'il soit sec, qu'il soit bien nourri, de beaucoup de liquide. Voilà. Au d'abord, on va faire le dressage de la table. Donc maintenant, on va commencer notre dressage.
on a notre riz qui est chaud. Bien notre queue. واحد الرائحة جاية تتشهي. Ici juste pour râper. Quelques champignons. Après. Le riz blanc. الطبق الثاني اللي قدمنا لكم اللي هو عبارة عن ريزوتو ديال لاري لوغيدفو هو هذا. كنتمنى أنه يعجبكم. الصحة والراحة. الان باقي لنا شويه ديال الوقت، غادي نقدموا لكم واحد الوصفه اللي سهله تقدروا تستعملوها عندكم في الدار، اللي هي لي كريب سوزيت. تتوجد واحد الكراميل ديال السكر والليمون والحامض. دونك on va commencer par préparer les fruits. Donc on va peler à vif. Les citrons. Ce qui nous intéresse, c'est que le fruit. Et là maintenant, on va récupérer les segments des fruits. Donc, on se met entre les deux lamelles. لا بو تنقطعو تناخذو غير داك اللب ديال الفاكهه ديال الليمونه ولا الحامضه، ما تناخذوش القشره اللي كاينه لداخل. دابا غادي ندوزو للتحضير ديال الكراميل اللي غادي نقدمو به لاكريب ديالنا. تنسقى شحال تقريبا كوميا شاف هو بوغي 50 غرام 50 غرام. Voilà, donc maintenant le caramel, il est fumant. Juste le cuire légèrement. Après, on mouille. تنضيفو عليهم عصير ديال الليمون. On va y poser délicatement le crêpe. تنحطو فيهم لي كريب. وتنبداو نسقيهم بداك الكراميل اللي حضرنا بالسكر والليمون. اذا لي كريب ديالنا هما تعسلو. غادي ندوزو للدريساج ديال الطبق ديالنا. دا الطبق ديالنا ديال الكريب سوزيت ها هو واجد. نتمنى يعجبكم. الصحة والراحة.
اللي قدمنا لكم اللي قدم لكم الشيف كريستوف دريس سلطه البحر سلطه دوما لو ريزوتو دو ريدفو روز البلاري ولا الهبيله و لي كريب سوزيت بالسيرو ديال لي اورانج و السيترون. نتمنى هاد الاطباق اللي قدمنا لكم اليوم تكون عجباتكم وصحه وراحه ومرحبا بكم الى اللقاء. اقتراحاتكم مشاهدينا أو آرائكم أو كذلك وصفاتكم أو لحتى لبغيتوا تشاركوا في البرنامج راسلونا على العنوان للمطبخ نجوم @2m. مشاهدينا نتعرفوا على شيف جديد في مطبخ جديد ومدينة جديدة. Thank you.